يمڪر بڪ الذين ڪفروا. هن آيت جو ترجمو ڪيون. تفسير ان جو گهڻو آ، ڇو ته هجرت ۾ آيت لٿي هئي، تنهنجي ڪري صرف ترجمو ڪنداسين بس. واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. الله فرمائي ٿو، منهنجا محبوب، واذ يمڪر بڪ الذين ڪفروا، حضور پاڪ عليه السلام پنهنجي گهر ويٺا آهن، قبر پري پري لڪي مڪي شهر جي ڪنهن ڪنڊ ۾، ڪنهن ڪوٺڙي ۾ ويهي صلاحون پيا ڪن ڪافر حضور پاڪ عليه السلام جي لاء. هڪڙو ڪافر ٿو چوي، منهنجو ارادو آ ته پيغمبر ڪريم عليه السلام کي قتل ڪيان. هڪڙو ٿو چوي، منهنجو ارادو آ پيغمبر ڪريم رسول الله صلي الله عليه وسلم جن کي قيد ڪيائون. هڪڙو ڪافر ٿو چوي ته نبي پاڪ عليه السلام جن کي جلاوطن ڪيائون. ڪافرن جون ٽي صلاحون. ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ، هڪڙي چيو ته قيد ڪيونس، ڪنهن ڪوٺيء ۾ بند ڪيونس، نه وعظ ڪري نه تبليغ ڪري. ماڻهو کوڙ ڦٽائي ڇڏيائين. ٻئي چيو ته ائين نه، پنهنجي مڪي منجهان اٺ تي چاڙهي ملڪ روانو ڪري ڇڏيائونس، جلاوطن ڪيائونس، جتان جو هلي سو هليو وڃي، اٺ کڻي وڃيس. ابو جهل چيو ته منهنجي صلاح آهي ته نبي پاڪ نه، هاڻي اها صلاح ڪري بس ڪيائون، چي بس رات رات پيغمبر جي گهر تي حملو ڪبو، ڪنهن کي به خبر نه پوي. حضرت جبريل امين حضور پاڪ عليه السلام وٽ اهو نياپو نياپو کڻي آيو ته الله فرمائي ٿو تو لاء پيا صلاحون ڪن، هڪڙن چيو ته قيد ڪيائونس، هڪڙن چيو ته جلاوطن ڪيائونس، هڪڙن چيو ته قتل ڪيائونس. پوء جبريل الله ڇا ٿو فرمائي؟ حضرت جبريل قرآن ٿو فرمائي ويمڪرون ويمڪر الله. قرآن ٿو فرمائي منهنجا محبوب ڪافرن هتي صلاحون ڪيون آهن مان الله اتي صلاح ڪئي آهي. هي هتي پيا دين جي مخالفت ڪن مان هتي پيو دين جي مدد ڪيان. هي هتي پيا دين جي مخالفت دشمني ڪن مان آسمان تي پيو دين اوهان جي مدد جي لاء مان الله تدبيرون ٺاهيان. والله خير الماڪرين. الله فرمائي ٿو پوء نتيجو هي نڪرندو دنيا جا مسلمانو! دنيا جا ڪافرو، دنيا جا منافقو، يهودي، نصارو، ٻيا به جيڪي به دين جا مخالف آهن، الله فرمائي ٿو توهان جون تدبيرون ناڪام، توهان جون سوچون ناڪام، توهان جا اشياء ناڪام، مان الله تعاليٰ جل جلاله جي تدبير سڀ کان بهتر ۽ ڀلي آ. ڏسو آمريڪا جي حالت، قدرتي باهه کي ٿي ٻري، ڀتين کي ٿي باهه ٻري، لوهه کي به باهه ٻري، روڊن تي به باهه ٻري. آهي يا ناهي؟ الله ڏيکاري ٿو. ان جي معنيٰ به اٿو. معنيٰ ٻڌايان. ويمڪرون ويمڪر الله. جي معنيٰ ڇا آهي؟ معنيٰ اها آهي. ويمڪرون الله فرمائي ٿو جبريل منهنجي محبوب کي ٻڌاء ته ڪافر جيڪي هتي ڪنڊ ۾ صلاحون پيا ڪن نه اهي صلاحون ڪن پيا ۽ اڳتي لا به اهي ڪافر دين جا دشمن صلاحون ڪندا رهندا. اها معنيٰ آهي نقل جي. صيغو مضارع جو آهي. ٻنهي تي دلالت ڪندو آهي، هن وقت لاء به آئندي وقت لاء به. ويمڪرون هينئر به ڪن پيا، پوء به ڪندا رهندا، قيامت جي ديوار تائين اسلام سان ٽڪر کائيندا ايندا. ۽ الله فرمائي ٿو ويمڪرون ويمڪر الله. الله تعاليٰ ساڳيو صيغو لفظ استعمال فرمائي. الله فرمائي ٿو هي صلاحون ڪندا رهندا، هينئر ڪن پيا، پوء به ڪندا رهندا. مان به هينئر صلاح ڪيان پيو ۽ پوء به ڪندو رهندس. سبحان الله. هي تدبيرون ڪندا رهندا، مان به ڪندو رهندم، هينئر به ڪندا ته هينئر به ڪندم، اڳتي لاء ڪندا ته مان اڳتي لاء به مان لاء ڪندو رهندومان، مقابلو ڪندا ته مان جو مقابلو هلندم، پاڻ به ڪندا ته مان به ڪندومان، نتيجو ڪهڙو نڪرندو، والله خير الماڪرين، الله فرمائي ٿو هي کٽل آهن مان کٽل ڪونه آهيان. هن کي پوء جي خبر ڪونهي ته سڀاڻ نتيجو ڪهڙو نڪرندو، سڀاڻ ڇا ٿيندو، الله فرمائي ٿو مان ته بي پرواهه آهيان. الله تعالي جل جلاله صحابه ڪرام ۾ حضرت خالد بن وليد هينئر ڇا ٿا چون سائين جيڪڏهن ايٽم بم لڳندو يا وڏا بم لڳندا ته خلق چٽ ائين مسلمان هجي يا ڪافر هجي پوء ڪافر چوندا ايران جا ته ۽ روم جا ته ڇا ڪندا اسان کي مسلمان. اسان جون فوجون لکن ۾، سي 6 لک فوج روم جي، 3000 صحابي. 6 لک ۽ 3000 گهڻو فرق آ. ڪونه آيا، ڪونه آيا وڙهڻ جي لاء. ڊڄي ڀڄي ويا، نه آيا. چون بابا نه وڙهندو ڪير؟ هي ملائڪن الائي ڇا خبر ئي ڪونه ٿي پئي. 3000. عمر سائين فرمايو حضرت خالد بن وليد کي ته توکي موڪليون ٿا هن پاسي ڏي، جنهن ۾ لک آهن فوج. انهي گهڻا نه، انهي لک نه. پوء توکي گهڻا وڙا ڏيون؟ توکي ڪجهه هزار ڏيون؟ خالد بن وليد فرمايو سائين لک، لک نه پوء مون کي ٻه ٽي ڏيو. ٻه ٽي ڏيو ته وٺي وڃان. ڀلا جيڪڏهن عمر سائين فرمايو توکي 3000 ڏيون، جي 30 ته گهڻا آهن ڀلا 20، 20 به گهڻا آهن ڀلا پوء گهڻا توکي ڏيون ڀلا هي ڀلا 10، ڀلا 5. خالد بن وليد فرمايو سائين هڪڙو به نه ڏيو مان هڪڙو کوڙ آهيان. سبحان الله. اهو ايٽم بم هيو. اهو ائين نه هيو. اهو ڇا هيو؟ خالد بن وليد. بابا هڪڙو ماڻهو انهي مٿان الله فرمائي ٿو تنهنجي مٿان موت ڪونهي. تنهنجي مٿان موت ڪونهي. هاڻي اهو ماڻهو گهڻا ماڻهو ماري ويو؟ بس الله فرمائي ٿو تنهنجي مٿان موت ناهي. خالد بن وليد اهو هيو. پاڻ فرمايو الخالد سيف من سيوف الله خالد جيڪو منهنجو صحابي آهي اهو الله جي ترار آهي ان کي ڪنهن به ڪافر جي ترار قتل نه ڪندي شهيد نه ڪندي. تڏهن خالد فرمايو نبي پاڪ فرمايو مون کي ڪافر جي ڪنهن جي به ترار قتل ڪونه ڪندي شهيد ڪونه ڪندي پوء مون کي توهان ڇڏي ڏيو ته مان ته ڪافر سڀني جي ڀيڙي لڳل پوء هي روم ڇا ايران ڇا ٿيندو آهي مان ته سڀني کي گهمائي ٿو موٽيو اچان منهنجو لاء موت آهي ئي ڪونه. ها، پوء جو لٿو جو ميدان تي به هن چوندا روم وارا ته توهان ڪندؤ اسان کي ڇا؟ پر جنهن مهل خالد ميدان تي لهندو هو ته پوء چوندا بس ڀڄي ميدان ڪندا هئا، بابا ڀڄ پري. هي ماڻهو هجي زور هن سان، ڪير وڙهندو هن سان؟ هي الله جي طاقت آهي، ويمڪرون ويمڪر الله. منهنجا محبوب گهٻرايا نه، اهو زمانو ايندو، اڄ ڪافر مستي ٿا ڪن، سڀاڻ ڪافرن کي لڪ جون جايون ڦٽي وينديون. دعا الله تعاليٰ مان ته اسان جميع مسلمانن کي عمل صالح ڪرڻ جي توفيق عطا فرمائي.